ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2024-يىل 5-ئاينىڭ 8-كۈنى، ھەپتىگە چارشەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىز ۋە لېكسىيىمىزدىن ئېيتساق، ھازىر يېڭى يېتىپ كەلگەن بىر خەۋەردە نېمە دېيىلدى دېسىڭىز، ياۋروپا ئىتتىپاقى ئىجرائىيە كومىتېتىنىڭ رەئىسىمۇ نېمە، شۇنداق تاشقى ئىشلارغا مەسئۇل. تاشقى ئىشلارغا مەسئۇل ئىجرائىيە كومىتېتى رەئىسى بولغان جوزېپ بوررېل ئەپەندى روسىيە ئۇكرائىنا ئۇرۇشىنى بىر ھەپتىنىڭ ئىچىدە ئاخىرلاشتۇرۇشقا بولىدۇ. بۇنىڭ ئۈچۈن غەرب دۇنياسى ئۇكرائىناغا بېرىۋاتقان ياردەمنى توختىتىشى كېرەك، دەپتۇ. بۇ قانداق مەنتىق، ۋەتەنداش؟ ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئادىمى دېگىنىگە قارىغاندا، بىر ئۆزگىرىش بولامدۇ قانداق؟ بۇنى بىلگىلى بولمايدىكەن. ئاخىرىدا بۇ ئادەم يەنە نېمە دەپتۇ؟ ئۇرۇشنىڭ مۇنداق ئاخىرلىشىشىنى مەن خالىمايمەن، دەپتۇ. بۇمۇ بىر كۆرۈنۈشكەن-دە ھېسابتا، ۋەتەنداش. ئەمدى ھازىر بىز بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغىنىمىز جۇڭگوغا مۇناسىۋەتلىك خەۋەرلەر. ئامېرىكا قىزىل سىزىققا دەسلىمە دېدى. ئاگاھلاندۇردى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن رەئىس شى جىنپىڭ ئوتتۇرىسىدا چوڭ بىر ئىش يۈز بېرەمدۇ؟ نېمە؟ يەر شارىغا نەزەر تور بېتى، جۇڭتيەن خەۋەرلىرى. 5-ئاينىڭ 7-كۈنى يۇتۇپ. دېمەكچى، ھازىر 8 كۈندىن كېيىن، 15-كۈنى بېيجىڭدا جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ روسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشىدۇ. مۇشۇ كۆرۈشۈش جەريانىدا ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا زادى قانداق ئىش بار؟ چوڭ بىر ئىش بارمۇ نېمە؟ چۈنكى ئامېرىكا قوشما شتاتلىرى قىزىل سىزىققا دەسلىمە دېدى، دەيدۇ. ھازىر بۇ چوڭ ئىش ئاشكارىسى نېمە دېسە، سەن روسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىشىغا ياردەم بېرىۋاتىسەن. بۇ ئاشكارا تەرەپ. يەنە ئۇنىڭ كەينىدە باشقا بىر تەرەپ بارمۇ يوقمۇ، ۋەتەنداش؟ بۇ نامەلۇم. يەنە بىر خەۋەردە شى جىنپىڭ ئامېرىكا بىلەن ئۇرۇش قىلىشقا تەييارلىق قىلدىمۇ؟ ئېكراندا. ئامېرىكا بىلەن ئۇرۇش قىلىشقا شى جىنپىڭ تەييارلاندىمۇ؟ جاڭجادىن. جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا ئۇرۇش ئارىلىق پەقەت بىر قەدەملا قالدى. پۇلغا قارايدىغان يىللار. 5-ئاينىڭ 7-كۈنى. تۈنۈگۈن سىلەرگە دېگەن ئىدۇق، بۈگۈن ما پاكىت بىلەن بۇنى ئېيتىپ بېرەيلى. جاڭجادۈن ئامېرىكىلىق نەزەرىيەشۇناس ئادەم، بۇ ئەينى چاغدا بۇنىڭدىن 10 يىل بۇرۇن جۇڭگو كومپارتىيىسى ھالاك بولىدۇ، جۇڭگو ھالاك بولىدۇ دېگەن كىتابنى يازغان كىشى ئىدى. ھازىرغىچە شۇ مەيداندا چىڭ تۇرۇپ كېلىۋاتىدۇ، لېكىن ئالدىن كۆرەرلىكتە سەل يېتەرسىزلىك بولدىمۇ؟ جۇڭگو كومپارتىيەسى بۈگۈن ئاغدۇرۇلماي تېخىمۇ كۈچىيىۋاتىدۇ دېيىشىۋاتىدۇ باشقا ئوبزورچىلار. يەنە بىر خەۋەر، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئەڭ ئاخىرى بىر قەپەس ئېلىشامدۇ؟ يەنى گېرمانىيە موسكۋا تۇرۇشلۇق باش ئەلچىسىنى جىددىي چاقىرىپ كەتتى. روسىيە تۇيۇقسىزلا ئىككى نەپەر ئامېرىكىلىقنى گۆرۈگە ئالدى. شى جىنپىڭ ياۋروپا سەپىرىدە سوغۇق مۇئامىلىگە ئۇچرىدى. ئۈمىد ساداسى تېلېۋىزىيەسى، 5-ئاينىڭ 7-كۈنى. ئەمدى بۇ گېرمانىيەنىڭ باش كونسۇل، باش ئەلچىنى چاقىرىپ كېتىشى، تۆۋەندە يەنە ئۇچرايدۇ سۆزلەيمىز. ئامېرىكا قوشما شتاتلىرىمۇ ھەتتا باش ئەلچىنى موسكۋادىن چاقىرىپ ئاپتۇ. گېرمانىيە چاقىرىپ ئاپتۇ. بۇنىڭدىن نېمە سەۋەب؟ ئەمدى بۇنى ئاخىرى يەنە بىر ئابزاس بار، شۇنىڭدىن كۆرۈڭلار، ۋەتەنداشلار. ئەمدى يەنە بىر خەۋەر. ناتو قول سالامدۇ؟ ئامېرىكا بېرىلگەن ھوقۇق بويىچە روسىيە تۇپراقلىرىغا ھۇجۇم قىلامدۇ؟ كۆپلىگەن دۆلەتلەر موسكۋا تۇرۇشلۇق باش ئەلچىلەرنى چاقىرتىپ كەتتى. ئېكراندا ناتو قول سالامدۇ؟ ئامېرىكا قوشما شتاتلىرى روسىيە موسكۋا تۇرۇشلۇق باش ئەلچىسىنى تۇيۇق چېكىندۈردى. يۇقىرىدا گېرمانىيە چېكىندۈردى دېدۇق. ئۇنىڭدىن كېيىن كۆپلىگەن دۆلەتلەر ھازىر موسكۋادا تۇرۇشلۇق باش ئەلچىسى چېكىندۈرۈشكە باشلىدى دېدۇق. ئەمدىلىكتە ئامېرىكا قوشما شتاتلىرى موسكۋادا تۇرۇشلۇق باش ئەلچىسىنى تېزلا چاقىرىپ كەتتى دېدى. بۇ نېمە ئىش، ۋەتەنداش؟ مەن سىزگە سوئال قوياي. بىر دۆلەت بىلەن بىر دۆلەت دىپلوماتىك مۇناسىۋەت ھالىتىدە تۇرغاندا، باش ئەلچىنى چاقىرىپ كېتىش بۇ نېمىدىن دېرەك بېرىدۇ؟ نېمە ئىش؟ ئەمەلىيەتتە ئامېرىكا موسكۋا ياكى ئامېرىكا روسىيە ئوتتۇرىسىدا ئاشكارا بىرەر مۇنازىرە ياكى قارشىلىشىش خاراكتېرلىك بىرەر گەپلەر ئوتتۇرىغا چىقمىدى. ئامېرىكا پەقەت ئۆزىنىڭ ئەخلاقى، دۆلەت ئەخلاقى بۇرچى بويىچە ئۇكرائىناغا ياردەم بېرىۋاتىدۇ، خالاس. باشقا گەپ يوق. ئەمدى مۇشۇ مۇناسىۋەت بىلەن زادى نېمە؟ نېمىشقا گېرمانىيە، ئامېرىكا، يەنە باشقا دۆلەتلەر موسكۋادا تۇرۇشلۇق باش ئەلچىسىنى چاقىرىپ كەتتى؟ ياۋروپا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا سۆھبەت بۇزۇلدى. مۇشۇ قېتىم رەئىس شى جىنپىڭ ياۋروپانى زىيارەت قىلدى. مەيلى فرانسىيە، مەيلى فون دېر لايېن ياۋروپا ئىتتىپاقىدا يېتىپ كەلگەن مۇشۇ سۆھبەتلەرنىڭ ھەممىسى بۇزۇلدى دەيدۇ. شى جىنپىڭ ناتوغا ئىغۋاگەرچىلىك قىلدى. ناتوغا ئىغۋاگەرچىلىك قىلدى دېگەن ئاساسىي كۆزگە چىققىنى شى جىنپىڭنىڭ سېربىيەنى زىيارەت قىلىشى ۋە سېربىيەدە زىيارەت قىلىش جەريانىدا 1999-يىل يۈز بەرگەن سېربىيە ۋە كوسوۋو ئوتتۇرىسىدىكى ئۇرۇش، شۇ پەيتتە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سابىق پىرېزىدېنتى كلىنتون ئەسكەر چىقىرىپ، مىلوشېۋىچ رەھبەرلىكىدىكى سېربىيە ئارمىيىسى باستۇرۇپ، كوسوۋونى قۇتۇلدۇرۇپ قالدى، ۋەتەنداش. شۇنىڭ بىلەن 2008-يىلى 2-ئاينىڭ 18-كۈنى شۇ ۋاقىتتىكى سابىق پىرېزىدېنت جورج دابليۇ بۇش بىرىنچى بولۇپ دۇنيادا كوسوۋونى دۆلەت دەپ ئېتىراپ قىلدى، ۋەتەنداش. مانا مۇشۇلارنى نەزەرگە ئېلىپ، ھازىر جۇڭگو سېربىيەگە ياخشىراق بولماقچى. شۇ ۋاقىتتا نېمە ئىش يۈز بەرگەن؟ يەنە 1999-يىلى 5-ئاينىڭ 7-كۈنىدە ئامېرىكا ھاۋا ئارمىيىسىنىڭ بىر دانە بومبىسى، راكېتاسى بېلگرادتا تۇرۇشلۇق جۇڭگونىڭ باش ئەلچىخانىسىنى پاچاقلىۋەتكەن ئىدى، ۋەتەنداش. شۇڭا ھازىر شۇ تارىخنى ئەسلەپ، سېربىيە بىلەن رەئىس شى جىنپىڭ جۇڭگو يېقىنچىلىق قىلىپ، بۇ قېتىم سېربىيەنى زىيارەت قىلدى. سېربىيە پىرېزىدېنتى ئۆزى ئالدىغا چىقىپ، ئايروپىلاندا قارشى ئالدى. ھەتتا پۈتۈن مەملىكەت بويىچە قارشى ئالدى. دېمەك، رۇسىيە، جۇڭگو بىر مەيداندا، سېربىيە ھەم بۇلار بىلەن بىر مەيداندا. غەرب دۇنياسىدىن سېربىيە ھازىرغىچە نارازى. مۇشۇ كەيپىيات. ئەمدى نېمە دەيمىز بۇ يەردە؟ ناتوغا، شۇڭا رەئىس شى جىنپىڭ ناتوغا ئۆچمەنلىك قىلدى. ھەتتا ئۆزى ماقالە يېزىپ، ئۆچمەنلىك بىلەن تەنقىد قىلدى. ياۋروپادا يۇقىرى دەرىجىدە كۈتۈپ ئېلىندىمۇ ياكى مىخقا ئۈسۈپ ئالدىمۇ؟ ھازىر قارىغاندا، رەئىس شى جىنپىڭ ياۋروپا زىيارىتىدە مىخقا ئۈسۈپ ئالدى. ھۆرمەت ساليۇتى ئېتىلمىدى، قىزىل گىلەم سېلىنمىدى. مەن كۆرگەندە قىلغانتىم، قىزىل گىلەم ھازىر بۇ يەردە جاڭ فېڭشىكا قىزىل گىلەم سېلىنمىدى، ھۆرمەت ساليۇتى ئېتىلمىدى دەيدۇ. ئۇنداقتا بۇلار نەگە كەتتى دەپ سوئال قويدى جاڭ فېڭشىكا. 5-ئاينىڭ 7-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. يەنىچۇ، خەۋەرلەردە كۆرسىتىلىشىچە، شى جىنپىڭ ئۈستەلگە مۇشتلىدى. خەنزۇلارنىڭ ئادىتى ئۈستەلگە مۇنداق مۇشتلايدىغان ئادىتى بار. مىللەت ئادىتى. شى جىنپىڭ ئۈستەلگە مۇشتلىدى. ئامېرىكا بىلەن ھەل قىلغۇچ دەرىجىدە جەڭ قىلىمەن، دېدى. ۋاقىت مۇشۇ يىل ئىچىدە. يەنە بىر ئوقۇۋېتەيمۇ، ۋەتەنداش. خەۋەرلەردە كۆرسىتىلىشىچە، شى جىنپىڭ ئۈستەلگە مۇشتلىدى. ئامېرىكا بىلەن ھەل قىلغۇچ دەرىجىدە جەڭ قىلىمەن، دېدى. ۋاقىت مۇشۇ يىل ئىچىدە. يۈەنجەن ئوبزورى. يۈەنجەن ئوبزورى، تاڭ جىڭيۈەن. ھە، يۈەنجەن، تاڭ جىڭيۈەن ئوبزورى، تاڭ جىڭيۈەن. 5-ئاينىڭ 8-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. ئامېرىكا يەنە بىرسى ئارمىيەسى خەيباس ھەربىي قوراللىرىنى ئورۇنلاشتۇردى. قاپلاش دائىرىسى، بۇ راكېتانىڭ ياكى بۇ قورالنىڭ قاپلاش دائىرىسى جۇڭگو دېڭىز بويلىرىدىكى پۈتكۈل شەھەرلەرنى ئۆز ئىچىگە ئالىدۇ. غەزەپلەنگەن شى جىنپىڭ سەكرەشكە باشلىدى. ئازادلىق ئارمىيە بوسۇغىدىن چىقالمايدىغان بولدى ئەمدى. ھەل قىلغۇچ پەيتلەر، 5-ئاينىڭ 8-كۈنى يۇتۇپ، 2 سائەت ئىلگىرى. ئېكراندا يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. رۇسىيە، ئامېرىكا ئايروپىلانلىرى ھاۋادا تىركەشتى. رۇسىيە گېرمانىيەگە ھۇجۇم قىلامدۇ؟ مانا خەۋەر مەيدىن چىقتى. باشتا نېمە دېدۇق؟ گېرمانىيە باش ئەلچىنى چاقىرىۋالدى دېدۇق. ئەمدى مەيەردە چىقتىكى، ھازىر ئامېرىكا، رۇسىيە ئارمىيەسى ھاۋادا تىركەشتى. رۇسىيە گېرمانىيەگە ھۇجۇم قىلامدۇ دېدى. ئەسلى ماۋزۇ. ناتو رۇسىيەنىڭ ئارىلاشما ئۇرۇشىنى پارچىلىۋەتتى. گېرمانىيە بەلكى رۇسىيەنىڭ ھۇجۇمىغا ئۇچرىشى مۇمكىن. ئۈمىد ساداسى تىۋى، 5-ئاينىڭ 4-كۈنى يۇتۇپ. بۇنداق ۋەزىيەت ئاستىدا شى جىنپىڭ بوشاپ كېتىشكە مەجبۇر بولىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 8-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. ئاخىرقى بىر ئابزاس مۇنداق. جۇڭگونىڭ پۇل بېسىپ تارقىتىش ھازىر تەرەققىي قىلىپ، 304 تىرىليون يۈەنگە يەتتى. ۋاھ، ۋاھ، دەڭە. 304 تىرىليون يۈەنگە يەتتى. بىر دۆلەت، ھە. يۈەنگە يەتتى. بۇ ئىش مىللىي دارامەت بىلەن جۇڭگودا ھەرگىز سىغىشالمايدۇ. ئۆي ئىمارەت تىجارىتى ئومۇميۈزلۈك گۇمران بولغان ھامان، ئىنسانىيەت تارىخىدا كۆرۈلۈپ باقمىغان دەردۇ بالايىئاپەت يېتىپ كېلىدۇ. جۇڭگوغا 205 نەپەر مەركىزىي كومىتېت ئەزاسى. ھازىر جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېتىنىڭ ئەزاسى 205 نەپەر. ئەقىللىق بولۇپ، ئەرشى ئەلاغا چىقىپ كەتكىنى يوق. ئەقىللىق بولۇپ، ئەرشى ئەلاغا چىقىپ كەتكىنى يوق. چەت ئەلگە كېڭەيمىچىلىك قىلىش، ئىچكى جەھەتتە داۋاملىق كۈرەش قىلىش، بۇ ئەلۋەتتە ئىچكى زىددىيەتلەرنىڭ مۇقەررەر تاللىشى بولۇپ قالىدۇ. مانا شۇ نېمە دېدۇق؟ رەئىس شى جىنپىڭ ئۈستەلگە ئۇردى، ئامېرىكا بىلەن جەڭ قىلىمەن، ئېلىشىمەن دېدى. ئەمدى ئاخىرىدا مانا ماقالە نېمە دەيدۇ؟ ئىقتىسادنىڭ ئەھۋالى شۇ. تاللاش يولى شۇ. بۇنداق زىددىيەتتىن قۇتۇلۇش ئۈچۈن چەت ئەلگە ياكى باشقا رايونلارغا كېڭەيمىچىلىك قىلىش. ئىچكى جەھەتتە زىددىيەتلەرنى ھەل قىلىشنىڭ بىردىنبىر چارىسى بولۇپ قالدى. يەنى ئۇرۇش يولىغا مېڭىش جۇڭگو كومپارتىيەسىنىڭ بىردىنبىر چارىسى بولۇپ قالىدۇ، دەيدۇ ۋەتەنداش. بۈگۈنكى خەۋەردە قارىسىڭىز، جەمئىيەت، دۇنيا ھەممىسى جىمجىتتەك كۆرۈنىدۇ سىزگە، ۋەتەنداش. لېكىن جىمجىتلىق ئىچىدە يۇقىرىقى سۆز ئىبارىلەرنىڭ كەسكىنلىكىدىن ۋەزىيەتنىڭ نېمە ئىكەنلىكىنى كۆرۈپ ئالالايسىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم.